سلام البنات، مرحبا بكم معايا في نوفيل فيديو. دونك هاد لا فيديو هادي غادي تكون الجديد ديال بيوتي اديكت اللي غادي يكون في لو 6 افريل 2021. دونك انا كنصور لكم هاد لا فيديو هادي قبل ما يخرجوا باش نوريكم لي برودوي كيفاش دايرين، نعطيكم الراي ديالي. حتى انا اول مره غادي نحلهم بحالي بحالكم، يعني حتى انا اول مره غادي نكتشفهم. دونك فوالا يلا توصلت بلو كولي. قلت غادي نوريكم هاد لي برودوي هادو، وخليت فوق من عيني خاويه، يعني درت غير المكياج ديال وجهي باش ندير لو اي لوك بلا نوفيل باليت. المهم ما نحرقش لكم الفيلم. الا بغيتو تعرفوا الجديد ديال بيوتي اديكت ديال لو 6 افريل 2021 بقاو معايا حتى الاخر ديال لا فيديو. الوغ بالنسبه للجديد ديال بيوتي اديكت غادي تكون اون باليت. دونك غادي تكون اون باليت نيود هاد المره، سميتها نيودز باليت كوليكسيون دو 42 امبر ا بوبيير. دونك فيها 42 امبر ا بوبيير. كيعجبني ملي كنحل هادشي قدامكم، جيم بيان باسكو انا كنكتشف او ميم طون كنعطيكم الراي ديالي، او ميم طون نتوما كتكتشفوا معايا، كنكتشفوا كاملين. فوالا alors donc voilà la palette, elle est très jolie. زعما le packaging زوين، فيه le noir le doré, c'est très joli et c'est mat. J'aime bien quand c'est mat. لور عندكم les informations ديال la palette. عندكم هنايا toutes les couleurs اللي كاينين في la palette. اوكي دونك عندكم 42 امبر ا بوبيير، وهنا عندكم فين مصاوبه شنو لي زانغريديون ديالها، لي كونساي دو سيكوريتي، لو بوا اي elle a été distribuée par qui et فين دارت. فوالا هنا عندكم ان تري غران ميروار كبير بزاف. يس كرهتني هاد لا باليت هادي في لي باليت ديال بيوتي باي. الا كتعرفوا بيوتي باي لي باليت ديالهم، انا نشوف فيني اون باليت ونوريكم زعما لو ستيل كومون سي. دونك فوالا هادي سي اون باليت ديال بيوتي باي، هادي سميتها غوين اوت. هادي سي اون باليت ديال بيوتي باي انوريكم. دونك هنا عندكم ان سوبر غران ميروار اي هنا عندكم لي كولور. دونك ça ressemble beaucoup à ça, la forme, le miroir aussi qui est derrière. Voilà donc بحال تقولوا سي اون دوب ديال ça. اوكي بون والله الا شفتها انا نتفكر بيوتي باي. رجعي انت فين كنتي. اوكي ماشي نهارك اليوم. دابا اليوم حنا مع بيوتي اديكت اي لا نوفيل باليت كو جادور تيلمون باسكو فيها دي كولور. عندكم هنا دي كولور نيود، عندكم دي كولور تري كلير. فوالا عندكم هنا دي كولور كي كومونس à devenir foncé. هنا عندكم هاد الصفه دا كاع كله فيه غير لي مارون، لو فونسي ديال لو مارون. اوكي هنا عندكم غير الجليتر، هاد لي دو هادو فيهم الجليتر. حتى هذا سي ان جليتر، هذا سي ان بلون، جادور هاد لو بلون. هنا عندنا دو ليني فيهم الجليتر. عندكم هنا هاد لو دوري، هاد لو اورانج، هاد لو روز. او سي تري جولي. او جادور هذا، il est magnifique. Après هنا عندكم عاوتاني لو مارون تري فونسي qui va vers le noir. Après عندكم هنايا un noir glitter. هنا عندكم un bleu glitter. هنا عندكم aussi des couleurs mat. Et هنا عندكم une couleur je sais pas si c'est mat. Non, ça c'est pas mat, ça c'est irisé. Voilà, vraiment les couleurs ils sont sympas. Donc غادي ندير لكم un swatch ou le swatch تاعي. دونك غندير لكم un swatch في يدي باش تشوفوا les couleurs comment ils sont. Et après غادي ندير لكم un swatch, donc un make-up tutoriel. et عاد après ندوزو les autres nouveautés اللي كاينين في هاد الشهر هذا. اوكي سي بون اون فونس. دابا ندير لكم دي swatch تاع هادشي. واو او ماي جاد، شوفوا لي هاد لا كولور، شوفوا لي هاد الزيتي هذا، سي مانيفيك. واو دونك فوالا ها هما يا سيدي لي كولور، elles sont magnifiques.
So, les filles, moi je trouve les super swatchs de la palette. Un petit make-up tutoriel, un peu de couleur de l'objet. Ok, et je sais pas encore ça, qu'est-ce que je vais faire, fouger. Mais bon, voilà, on va juste foncer. Alors, أول حاجة غادي نستعمل ça va être une couleur nude, très très nude, donc نستعمل هذه اللي هنا. Ok. Ok, ça c'est un nude qui est très clair. Les filles, les fards à paupières, ils sont très très doux. C'est très très bien. J'aime bien القضية هذه. Ok, donc le creux ديال عيني غادي ندير هاد la couleur. غناخد le même pinceau, donc je veux une couleur un peu foncée. C'est très très joli. J'aime bien le fait qu'ils s'estampent très très bien. يعني ما كيعذبوكمش في الدمج ولا في لا كولور باش انها تبهات ولا شي حاجه. Ça suffit juste انكم تخدموا شويه بواحد لي خفيفه et ça marche bien. Donc là, un autre pinceau, c'est des pinceaux de Beauty Addict. Je suis amoureuse de Beauty Addict. Donc, le pinceau qui est un peu biseauté, on va prendre la couleur, le marron qui est un peu foncé. Voilà. C'est super joli. Ok, donc بالنسبه للكرو ضروري غادي نديرو شويه ديال الجليتر اي انا حمقني واحد الزيتي ما عقلتش فين هو جو بونس هو هذا. دونك غادي ناخذ ان بانسو بحال هكا رقيق غادي ناخذ هاد الزيتي هذا. اوكي جو بونس بلي هو هذا الزيتي. Ok, j'aime beaucoup. هادشي زوين. بالنسبه لي glitter vraiment انا جو سوي très choquée بلا فاصون كيفاش ils sont très pigmentés. يعني ما كتحتاجوش ديروا كوش فوق كوش فوق كوش. Ils sont très pigmentés من الدقه الاولى. Et il n'y a pas de fallout. انتما كتشوفوا ما طاحت لي حتى شي حاجه ما كاين لا fallout لا والو. جادور. اوكي دونك غادي ناخذ اون كولور هذه نيت الاولى اللي خديت مع سيل كي ا كوتي جوست pour estomper هادشي اللي هنا. اوكي j'aime beaucoup, j'adore, j'approuve, je suis amoureuse. انا كنقصى شويه من داك لو فير, je veux pas que ça soit trop foncé في les bords. بغيت يبقى بحال واحد لو بتي ديغرادي باسكو لو اورانج اي لو فير سي مانيفيك. دونك غادي هاد لو بيتي بانسو رقيق اي في الاول انا حمقنا هاد لو بلون دونك كنديرو في لو كرو ديال عيني. اوكي comme ça. Comme ça. D'accord.
فوالا. دابا جوست باش نزيد في لو لوك زعما باش يبان بوكو بلو اكسونتوي. غادي ندير لو ايلاينر، غندير ان بتيت ايلاينر، غادي ندير لو ماسكارا الكحول، وغادي نرجع لكم باش نكمل لكم لا فيديو. دونك فوالا. دونك انا درت الايلاينر، درت الماسكارا كيف قلت لكم. ما بغيتش ندير جونغ درت القلم تحت عيني، مي كنت باغا نوريكم ليطاب ديال انني غادي ندير شويه ديال الفارا بوبيير نوار تحت من عيني جوست بور اكسونتوي داك لو لوك. دونك فوالا خديت هاد لو نوار هذا. Voilà, c'est super pigmenté. Ok, et juste باش يبقى هادشي هذا زوين غادي نزيد هاد لو اورانج اللي درت من الفوق. ما عرفتش واش كيبان لكم، مي بون انا ناخذ هذا وغادي نزيدو من تحت. فيرديكت ندير ان روج ا ليفر مات et super nude. Voilà. Bref, j'adore trop le look, j'adore le eye look, j'adore aussi les couleurs, les stamens. Donc là c'est du vert que tu vois, là c'est du orange, marron orange, marron orange, là marron orange noir. Et le eyeliner, bref, c'est pas beauty addict. Mais sinon le eye look j'adore. راكم شفتوا ما تعذبش معاه نورمالمون سموكي ولا شي حاجه اللي كتكون فونسي ولا un truc comme ça. Ça prend beaucoup de temps, ça prend beaucoup d'énergie, ça prend beaucoup de process. يعني ça prend يعني énormément de temps. Mais là avec cette palette والله là je trouve que les fards à paupières ils sont très doux. كتقدروا تحكموا فيهم كيف ما بغيتوا، تقدروا تنقصوا من l'intensité ديالهم. Si c'est très foncé vous pouvez تستعملوا غير بيد خفيفه وغادي يمشي لكم زعما لو لوك بواحد الطريقه زوينه. دونك فوالا جيم trop le rendu. D'abord on va clôturer هاد القضيه ديال la palette. Donc la palette on approuve, elle est magnifique, il y a trop de couleurs. Je pouvais très bien نقدر ندير un look totalement nude، يعني ندير غير هاد لي كولور هادو اللي الفوق ولا هادو اللي تحتها ولا بجوج. دونك كان بامكاني ندير ان لوك كي تري نيود، ولكن تفكرت بلي ديما كندير لكم نيود، دونك جي فولو ان بو شونجي. فوالا اي دونك درت ان سموكي avec les couleurs qui sont un peu en bas. Donc voilà, j'espère ان هاد لو ميك اب يكون عجبكم. دابا غادي ندوزو لي زوتر برودوي لي باقيين. So pour les autres produits, voilà, donc Beauty Addict صيفطوا ليا ثلاثه ديال لي سونتور ديفيرونت. En fait, je n'oublie jamais باش انني نشكر بيوتي اديكت حيت كيعطيوني هاد لا كاباسيتي ديال انني نبارطاجي معكم لي نوفوتي ديالهم قبل ما يكونوا في السوق. فريمون جو مي سون اوتيل، كيعجبني الحال. سي لو بوت ديال ماشين هو انني نبارطاجي معكم شي حوايج جداد بدي بري اللي هما رخاصين بزاف. دونك هاد لي بري هادو كاع كاملين سافا ايتر موان دو 100 درهم. اي بالنسبه لهاد لي باك اللي كيكونوا فيهم ثلاثه شوي سور كو لو بري فا با ديباسي 50 درهم، ما غاديش يفوت 50 درهم الوحده. Voilà, donc اول وحده et j'adore le packaging. Et si vous me connaissez très bien, c'est ma couleur préférée, le grenat. Et j'adore les paillettes et tout. Donc comme vous savez, les dupes ce sont des dupes des marques qui sont très bien connues. Mais bon, donc la collection qui est en grenat marron et tout, smitha Tahiti Vanilla. Donc غادي نحل هاد Tahiti Vanilla pour vous montrer. Donc elle est comme ça. J'avais déjà fait le crash test عليهم ولكن c'était pas ça. هادو des senteurs جداد. Et les filles, ce que je peux vous dire, ils sentent très bien, ils sont très bons. Le truc qui m'a le plus époustouflé, le lait pour le corps. Il est très bien. Il pénètre très bien dans le corps. Les laits de corps, je pense que ça va être la même chose. Donc
si je veux tester, donc on a et ça va vite fait pénétrer. Voilà, ça fait c'est ça. Oh, ah, ça sent bon. Mais غادي تخلطوا لي الروايح اليوم. Ça sent super bon. Ça sent trop bon. Donc هادي البنات هادي ملي تخرج غادي تمشيو تاخذوه. ça sent trop bon. j'adore. عرفتي ديك الريحه ديال النقار، الريحه ديال لا فاني. ça sent trop bien la vanille. اوكي هادي ديالي، هادي ديالي. اي جادور اللي قلت لكم كنحماق عليه في هادو، سورتو هاد لي باك هادو، هو هاد لو لي دو كور. جيم بيان لور جيل دوش، جيم بيان لور بروم، ولكن سورتو لو لي دو كور سي تري ديفيسيل باش تلقاو واحد لو لي دو كور اللي عرفتي كتعرفوا هذاك لو جونغ ديال لو لي دو كور اللي كيبقى 60 عام نتوما تماصي يديكم كطيب ومازال ما بغات تشرب في اللحم. هادو سي تو افي الكونترير. هادو كيحمقوني بزاف باسكو داك النوع ديال لي ولا لي كريم اللي دغيا يبينيتر. ils sont très légers ودغيا يبينيتر. اوكي صافي je pense que وصلكم لو ميساج. والريحه ديالهم غزاله. هذا بعدا ديالي، هاد لو ستيل il est à moi, c'est mon style à moi. Ok. Après donc كاين هذا c'est fresh watermelon. C'est la pastèque. C'est la pastèque. Ok. Donc pastèque. Donc هنا عندكم l'émoticône ديال la pastèque. هنا عندكم je sens déjà la pastèque. je sens déjà la pastèque. غادي تفهموا هادشي هذا ملي غادي تاخذوا الباك في يديكم ويلا تبغيو تحلوها تشموا الريحه فيت في ديك الساعه تقول وانا نفهم، ما كانش كتاكزاجيري عاد فهمت. ça c'est un parfum, ça c'est une odeur, une senteur d'été. هادي c'est l'été. ça c'est l'été. واه ريحتها واعره. عرفتي شنو فكرتني في داك المسكات، عرفتي دوك ديال 4 ريال اللي كانوا دايرين، كانت وحده صفراء وحده ليمونيه وحده خضراء، ملي كتعضهم كتكون شويه حامضه ابري كتولي حلوه. ما عرفتش واش عرفتوهم ملي كيكونوا دايرين و ملي كنشريوهم. والله الا عرفتي هذه فكرتني في ديك الخضره ديالهم. تكون عرفتوهم، عرفت الا كنتي مغربي قحه تعرفهم. جادور. هادي سي لا باستيك. فوالا دونك هذا سي لو جيل دوش. ouais ça sent la pastèque. voilà donc هاد لو بلو، هذا لو باك بلو سي لا باستيك. دلاح اخوتي، دلاح هذا دلاح. دونك هذا سي لا فاني. ça c'est la vanille. ça j'adore, ça c'est trop calme, cosy. ديك الروايح اللي vous savez qui sont très légers, qui sont داخلين سوق راسهم، كتشموا ريحه نقيه وماشي مجهده، ماشي شي حاجه اللي خفيفه وزوينه اليغونت. فوالا واحد الريحه اليغونت هي هذه تايتي فانيا معتبره. Après donc هنايا بلوسوم وايت بيتش. donc هذه تكون خوخ. déjà le packaging il est orange, pas trop orange, donc orange peach et c'est joli, surtout مع le blanc ou l'orange, c'est très joli comme montage. ça sent le خوخ. انا مازال ما حليت والو ولكن ça sent le خوخ. ok. ça c'est le printemps. هادي ريحه ديال البرينتون، ريحتها زوينه.
ريحتها زوينه خفيفه ماشي مجهده. البنات اللي كيعجبني الصراحه في هادو ديال بيوتي اديكت سي كو روايحهم واخا كيجيوكم مجهدين الدقه الاولى ولكن خفاف ابخي يعني ابخي الريحه كتخفاف يعني الريحه كتولي خفيفه وزوينه فهمتي اللي غادي يشمها فيك يقول لك فيك ريحه زوينه سي كيل بارفان سي جولي. فوالا هذه ريحتها ديال الربيع. دونك عندكم هنايا اسيدي عندكم الخوخ هنا الربيع. الا عزيز عليكم الروايح اللي كيكونوا خفاف برينطون كتخيلي راسك لابسه واحد لا شوميز اون بلون مع لا شوميز هكا يعني سون مانش اون بلون فيها كوريدات مع اون جوب بلانش جوب ما تكونش طويله ما تكونش قصيره يعني نص نص مع دي صوندال ما يكونوش عاليين يكونوا اي ان بتي ساك اي ان بتي شابو وفي كدير الريحه ça c'est sympa ça c'est trop sympa. بالنسبه للباستيك تخيلي راسك في هاواي لابسه شي مايو دو بيس ودايره دي لونيت دو سوليل وكتشربي شي بينيا كولادا او بور لا مير. ça c'est باستيك باسكو فريمون كتعطيك ديك الفايب ديال السامر عرفتي ديك السامر فايبس كتحسي براسك فريمون كيتصهدوا لابسه داكشي جو واو. بالنسبه لما بريفيري بالنسبه لفهمتي ما بيرسوناليتي je trouve que Tahiti Vanilla elle me va très bien. ça كندير نشرح لكم راكي كوزي tu es cosy chez toi في ton canapé ou شعلة les feux de bois, ok, ta cheminée et c'est très cosy, très warm, فهمتي عندك le salon il est très chaud avec ton cup ديال شنو غادي تكوني كتشربي في هاد اللحظه تكوني كتشربي ان شوكولا شو على كانيل ان شوكولا شو على كانيل وكتفرجي في How to get away with a murder. Yes. ما عرفتش شي وحدين يفهموني ولكن المهم انا فهمت راسي في هذه اللحظه وما غاديش نحيدها من المونتاج القضيه حتى عجبتني. دونك فوالا سا سي تو موا بعدا هادي سا سي موا. اوكي دونك فوالا درت لكم اسيدي لو ميك اب توتوريال درت لكم اسيدي مون افي سور هاد لي 3 لو درت لكم مون افي سور سي 3 درت لكم mon avis sur la palette que j'adore tellement et j'adore trop le make-up. J'espère que ça ne me connaît pas parce que انا عجبني بزاف. Moi j'adore trop هاد les couleurs la palette comment elle est et tout. الا بغيتو ندير لكم un make-up اللي هو يكون total nude يعني يكون غير nude ما يكونش هكا des yeux smoky et tout. Si vous voulez ça قولوا لي en commentaire bien sûr je lis vos commentaires داكشي علاش كندير لكم هاد لي فيديو. فوالا دونك كيف قلت لكم لي بري ديال هادو غادي يكونوا كلهم قل من 100 درهم ça j'en suis sûre et certaine et j'espère انكم كلكم تاخذوهم كاع الناس اللي باغيين هاد لي برودوي هادو ياخذوهم. Voilà, donc je vous dis à la prochaine vidéo Inch'Allah et ça va être une vidéo qui est très différente à l'air de style hada. Vous allez voir, elle est déjà filmée, c'est un montage Inch'Allah. Mouhim, بقاو معايا في la chaîne. Si vous n'êtes pas abonné, abonnez-vous باش يوصلكم الجديد et je vous dis à très bientôt. Salam البنات.